ڈیرہ بھائی مجاہد کارلو دا۔ مہمان خصوصی مہر حنیف، استاد وسیم بدھ۔ سائیں بسم اللہ مہر صاحب۔ فوجی مصطفیٰ، بھائی جاوید۔ تابعدار سائیں، شکریہ۔ مہمان تھوڑے لیٹ تھیندے پن۔ رمضان شریف ہے، کجھ خیال کر، میں تساں کجھ سوچو، اساں مسلمان ہیں، انڈیا دی کائنی، میں کہیا رمضان کولوں پہلے دی۔ اڳتے تھی، اڳتے تھی کیا ہے؟ آ، نکل جا۔ چھڑواؤ شودے کوں۔ گابڑا۔ بھائی مجاہد کارلو دی دستار بندی تھی پئی۔ نیو انٹری، مبارکباد سئیں ݙاند دی۔ ݙاند راکٹ۔ ہاں، ݙاند راکٹ۔ راکٹ۔ مہر صاحب، ادھر ݙیکھو سئیں ساݙو۔ مہر حنیف دی دستار بندی تھی، مہر حنیف۔ ہاں، مجاہد دا ݙاند کوں ٻاہر۔ آؤ ساجی آؤ۔ اے سر تے ٻدھ توں۔ پیسے نہیں آ، ٹھیک ہے، کتنی ہے؟ اے سر تے ٻدھ توں۔ تمہارا کیا کرو؟ السلام علیکم بھائی فوجی صاحب، بھائی مجاہد اپݨا شوق سلامت کریندا پئے انشاءاللہ۔ ایکوں شوق بڑا ہے ݙاند گھنݨ دے، اللہ خیر کرے، اللہ پاک ایندا شوق سلامت رکھے۔ تے تساں ساکوں کئی عرصے بعد ملے وے، بندے پچھدن بھئی فوجی ہے کیڑھا؟ اے بندہ فوجی ہے سامݨے، تابعدار مہربانی۔ تے چوہدری وکیل تے استاد وسیم تے مہر حنیف دا اساں شکریہ ادا کرݨا ہے۔ جتنے تساں دوست ہے سارے دا شکریہ۔ اوکے ہو ڳیا صاحب، سارے لائے کوئی ہے حکم؟ مہربانی، شکریہ، اوکے۔ مہر حنیف، فوجی مصطفیٰ دی دستار بندی کرݨا، مہر حنیف۔ ٹھیک۔ ݙاند بھائی فوجی مصطفیٰ دا۔ پٹی تے حاضر، سوار وسیم بدھ۔ ݙاند بھائی فوجی مصطفیٰ دا، سوہݨا سانول، سوار وسیم بدھ۔ ݙاند بھائی سوہݨا سانول پٹی تے حاضر۔